السلام عليكم ورحمة الله وبركاته. أزول في تو الموند، مساء الخير على الجميع، نتمنى وقاعد تكونوا بخير وعلى خير. خوتي اليوم غادي نتكلموا على les déclarations de Zachi. Donc il vient de déclarer, il vient d'écarter 5 joueurs selon lui. يعني تم تنحية 5 عناصر من الفريق الوطني. بون خصنا نقسموا المداخلة تاعنا إلى est-ce que c'est juste. Est-ce que le mot écarter ou le fait d'écarter des gens et de le déclarer dans les masses médias حاجة مليحة للفريق الوطني؟ ما نظنش. est-ce que conférence de presse يديرها انت ولا يديرها le sélectionneur national qui n'est pas en Algérie, hein, qui est encore en dehors du pays. تما نتايا tu écartes des joueurs باسم الكراز qui vient et fait une conférence. La liste officielle n'a pas été publiée ni sur le site de la fédération, ni c'est Alcaraz qui doit la faire aussi. Donc c'est pour ça que je vous dis que c'est pas lui de le faire. Et on sait maintenant qui est écarté, qui n'est pas écarté, les nouveaux appelés. Je viens de lire de toute façon le Haddaf. Major est au courant de tout, hein. Major est au courant de tout. C'est lui qui chapeaute derrière, hein. Il y a bien 4 conseillers. Arbaat les conseillers. Parce que Blakar a été officiellement désigné comme 4e conseiller de Zachi. Donc هدف من وقيلا هو قال له يبدا. دوك نقول لك écarter 5 وبعد écarter 5. Vous voulez écarter, vous voulez refonder votre équipe nationale propre à vous على حساب نتوما ما راكم تشوفوا كرة القدم بلا دبلومات بلا تجارب بلا نتائج بلا احترافية بلا حتى شيء. مهم خوتي première vidéo, ça va être sur la priorité de la fédération normalement, hein. La priorité de la fédération c'est que تسقد روحها, d'accord, تستف روحها وكاع. Mais vous savez, il a été désigné tant que le bruit, tant que la médiocrité ne touche pas les gens qui l'ont placé, ça veut dire ما تخربش في الاستقرار تاعهم. زاتشي راه قاعد فاهم. دونك حداد tant que ça le dérange pas, حداد راه لاهي. حداد راه عنده كلوب راه في une compétition africaine ou راه طالع الدومي-finale. Haddad, son club va bien. Haddad, il est bien. Would ils s'entendent pas, vaut mieux rester deuxième vice-président que rien du tout en Algérie. Au moins c'est le club تاعك في championnat. Donc la priorité c'était d'écarter l'entraîneur Lucas Alcaraz. أول حاجة يا monsieur Zachi, il fallait déclarer qu'on se séparait de cet entraîneur là. علاش خوتي وكان نتبعوا la logique تاع refonder l'équipe, reconstruire l'équipe, tu ne peux pas reconstruire l'équipe avec cet entraîneur là. Tu ne peux pas reconstruire une équipe parce que tu vas commencer à zéro. بغاو يقولوا كي نكومونسيو à zéro ونلعبوا بالجوار لوكال ونفورميو وتصبروا نتوما حنا نصبروا. Et ben c'est pas avec cette personne là que tu vas construire quoi que ce soit. السيد ما يقرا لك مباراة، السيد كاع 30 سنة مغمور، ماشي في 31 سنة تاع التدريب غادي يدير لك انجاز ولا يختار عليك حاجة. السيد يختار لاعبين بلي كاسيت فيديو. السيد تغييراته بيزار، il te fait perdre à chaque fois un changement. La FIFA nous autorise à avoir 3 changements. الكراز يقلع لك في ماتش، كل ماتش يقلع لك واحد. علاش؟ يختارع يغلط ويقلع. Ça s'est passé avec la Zambie le match aller, ça s'est passé avec la Libye les 2 matchs. زوج. D'accord? Ça s'est passé
le fait de jouer le match retour à Constantine bla avant-centre. Parce que soi-disant c'est شروق نهار وكاع حنا رانا غير نتبعو. حنا على بالنا باللي ce qui se passe n'est pas bien, mais les infos il faut les prendre avec des pincettes. خوتي هذا المدرب مكان كاع على بالكم مكان هذا ما بقى يخوفنا ما بقى نستناو منه ما بقى والو. هذا المدرب c'était la première personne à évincer. Mais on n'a pas évincé un entraîneur, mais on a enlevé 4-5 joueurs. واحد دوك نهضروا من بعد في الدوزيام فيديو هذيك ندقوا شويه خربطوها لنا. Qu'en est-il de l'affaire Tikanoui? Qu'en est-il de l'affaire du directeur de Sidi Moussa? Qu'en est-il de l'autorisation que vous avez donnée à Mahrez? Qu'en est-il du post sur la page de la fédération et du tweet carrément où vous autorisez? Qu'en est-il de votre interview يا سي زاتشي وين فرحان نتايا زعما في عهدي محرز غادي يسيني في البارسا ولا في تشيلسي؟ ما يقول لك الطماع يغلبها غير الكذاب. دونك قلت لكم l'erreur تاع لا فيديراسيون elle est intouchable la fédération si اللي داروه ديموكراتيكمون اللي راهم يديريجيو في البلاد هما جمعوه مع ناس داروا une fédération médiocre fédération احترافيه. دونك Monsieur Alcaraz doit partir. Monsieur Alcaraz ما يعيش معنا 2018 في الجزائر لا كنا عايشين. Ça veut dire Monsieur Alcaraz au max il lui reste 2 matchs. Moi je dirais qu'il lui reste un match. Le résultat sera le même face au Cameroun في الكاميرون. Ça veut dire غادي تكون كارثة. D'accord? C'est l'entraîneur qui devait payer les pots. l'entraîneur الجاي السيليكسيونور الجاي هو اللي ديسيدي يجي سي محمد لا ديسيبلين سي توا كي لابليك. هاو نقعدو غير نهضرو هاو تقول لي انا جيكارت كالكان tu écartes personne toi tu es qui ça t'appartient pas le football algérien. Tu n'as pas le droit d'écarter, c'est un sélectionneur qui écarte. Tu écartes quelqu'un parce qu'il est indiscipliné, انت عطيته l'autorisation محرز. D'accord? Slimani, خليتوه في البنك. D'accord? Il fallait après le match décider. Le monsieur il joue en championnat, il passe par des moments difficiles. جزائري غادي يدير الهداف يلقى زاتشي يهضر على سليماني ويهضر على زاتشي جوزي ايكارتي وكاع. Tu écartes en catimini. لا سيتوياسيون اللي راه يعيشها الفريق الوطني ما تسمحش تقرقيش اكثر من اللي راه كاين. ما نحتاجوش كيما نقول لك انا مونك دو بروفيسيوناليزم اي واش باغي نقول لكم سي لو سومون دو لا ميديوكريتي. بريزيدون تاع فيديراسيون يخطب يهضر في بلاصه اونترينور وي انونسي اون ديريكت بلي ايكارتا فلان وفلان وفلان وقبل اون سيمين ولا 10 جور افون قال لك كاين اللي راهم حاسبين روحهم الفريق الوطني منا. مالك اصاحبي سوني كو دي فوتبول سوني ما تسترجلوش مع اللي بانوكم ساهلين. D'accord? Viendra le jour où vous allez subir la même chose. Vous allez être écarté. نقول لك حاجه كان هنا وراح انت بروحك تحط ديميسيون تاعك وتقول لهم ما قديتش ولا تقول واش يامروك تقول. On sait comment ça se passe. Donc on devait se séparer de cet entraîneur. كنت نطلب ربي mais il y a une clause libératoire ou là des termes dans le contrat. Ils doivent payer 1 million d'euros. Ça veut dire ils doivent payer l'équivalent je peux نقول لكم على 15 مليار ولا شحال هكا. سي سا مي زامي شحال راه لو شونج اوفيسيال اللي قيمتو 15 مليار الكراز باش يروح. Il pouvait nous coûter 2 millions 400 euros, ni Chan, ni Coupe du Monde, ni Cannes. Voilà. Donc, pour ne pas perdre de l'argent, pour ne pas encore provoquer un autre scandale, parce que les journalistes, ça يراك تبيع وتشري صحيح. شوف اللي عاونوك ورشيتهم دروك اللي يرشهم يخدموا معاه.
J'ai bien dit que c'était des ripoux. J'ai bien dit que c'était des mercenaires. J'ai bien dit que les consultants étaient des mercenaires. ما نتكلموش على لور كارير فوتبوليستيك ولا، ولكن الخبزه، الخبزه العاقل والقبيح واللي دار كارير واللي لعب واللي ما لعبش. دونك الكاراس دوفي بارتير. لاك باغي ترد هيبه تاع فيدراليه وحاجه، commence par demander aux gens de démissionner de leur club et de se concentrer sur le travail, sur le politique de la fédération, qui n'en a aucune. C'est la Russie, ici. Il va écarter 5. Un mur, tu le détruis pas en 5 fois, ou là en 3 fois. جيب البوكلة وهدمه وبني جيب وروح لعب في الكاميرون. ما راهمش باغيين يلعبوا بالكاميرون، في الكاميرون بلي لوكو. Vous savez pourquoi? Parce que les locaux ne pourront pas tenir le coup. Et cet entraîneur-là, ما عرفش كيفاش يخدم فلاشان مع ليبيا، دونك ما غاديش يعرف كيفاش يختار لي ميور جوار، والتليفونات وداير مرده وكاع، عارف بلي مازال راه باغي لي دو ديرني ماتش اللي يكونوا فيها دي موندي. لا بروشين فوا سا سخا موندي. لا بروشين فوا au Cameroun si on perd 2 ou 3-0 يقول لك موندي، عاود موندي ما يجيش ولا ما يجيش الاخر ما يجيش. هذا ما كان. وهادو يحطموا ويروحوا، باسكو كي يحطموا ما يقدوش يبنوا. هادو ناس ما بناوش. tu as petit crédit في لا فورماسيون، تروح انت تحطم فريق وطني. عباكش على فريق وطني. فريق وطني ما تلعبش كل يوم وما غاديش تلعب كل يوم. انت شامبيونات على الجيري قاعد فيه 13 شهر، باغي انت شاك موا دير ماتش اميكال وتروغروبي الناس. علاش راكم تكذبوا على الغاشي؟ رئيس الفريق الوطني راح، ورئيس الفريق الوطني قاعد تشي، ولا هذا راه غير سيت اونترينور لا اخسر من جيبك خويا، قوم ولا طلق. سيت اونترينور لا خصهم، شوف خاصك اونترينور كبير كي يجي هو كي يدخل للفيستير يقلبهم كاع تيك تاك تيك تاك تيك تاك. الي لوزيتش زيتي كوم سا. هذيك تاع البق ما يزغطش وكاع، البق ما يزغطش باسكو الي لوزيتش هاك، واللي يخدموا مع الي لوزيتش يتبعوا ولا يروحوا. سي سا كون فو. تا واحد ما قال لك انا كوافور تاع 2 دو ماتان اوني داكور، اوني با داكور، اوني با داكور. مي لا ديسيبلين خاص تكون ديسيبلين. تجي دير نتا كونفيرونس دو بريس، شكون انت؟ شام انت تهضر انت بلاصه لونترينور، المينيس يهضر بلاصتك انت وانت تهضر بلاصه لونترينور. ولي كونسلطون ولاو طبا يشوفوا في التلفزيون يعرفوا واحد بليسي، إلي سور بلي سي محرز اللي قال زاتشي ما تعيطليش، راك شايف. وانت تستغنى على، قلت لكم ما تعيطولهمش كاع ويلعبوا باللوكو. بصح هذا تاع تبهليل تاع تقلع 5 و4 تاع تقلع محرز هو الاول ما يقلعش. بون وكا عاقبته في لا زومبي، جو سوي داكور قلع خويا، عاقبه 6 موا ولا باسكو لا ليسي طومبي. في لوطوريست توي طون سيليكسيونور، صافي دير معيقب بعد ما كانش المستوى تاعه يا خويا. المستوى كاع تاع الفريق ليكيب ال جوا 11 لا كومبوزونت اللي 23 كي راك تسيليكسيوني 35 25 راكم تجيبوا لي زانفيتي. ها والله خويا tu n'exclus jamais ton capitaine, tu n'exclus jamais un joueur comme Mahrez comme ça. Il passe par des moments difficiles. Regardez هذه حاله هذه. خوتي مسلم عليكم بزاف. الكراز ما نحتاجوش لا في بناء ولا في تهديم، يروح بلاده. maintenant خلصوا دبروا رسالكم. il faut assumer ses erreurs. voilà, il faut assumer le poste qu'on occupe. البلاصه اللي راك نتايا تخروت عليها ودخلت بطريقه غير قانونيه وحطوا كدره ودمروا معاك الناس وقلت لنا انا وانا انت ما تنجح. ربحونا غير 3 بوان في لي 2 ماتش. هذا ما كان باش نولوا 72 في جوي لي ماتش اميكو ما تعيطولهمش. قلبوا لي لوكو تاوعنا، حبسوا الشامبيونا. هذا شامبيونا حبسوا الشامبيونا. Il y a beaucoup d'équipes africaines qui ne jouent pas les qualifs de Coupe du Monde. Ramenez des équipes africaines. عرضوهم ادوهم لسيدي موسى وديروا لهم الفيشطه وعرضوهم ولعبوا سيو لي جوار. au moins on voit. tu vas aller jouer انت تبدل عاود لاكس في الكاميرون وتبدل الميليو وتبدل لاطاك.
باينة غادي تاكل شكارة صاحبي، باينة باينة. كملوا علينا هاد لي كاليف بلا مهزالة. طردوا هاد لونترينور، جيبو كاش 3 ولا 4 تاع لي زونترينور الجيريان يديروا ليكيب ويدخلوا يلعبوا صاي. روح هضر مع الجوارة، tu tires pas sur les joueurs comme ça. تعيط لي جورناليست وتقولهم جي كارت جي كارت جي كارت. اي سي لا ليست دالكاراز تبهلل علينا نتا. ازول في اللون. السلام عليكم ورحمة الله وبركاته. يا لا بروشين، سلام.